چرسی ڈھٹھے، تریجھی منزل توں بندے جمع تھی ڳئے، پچھنے کیا ہا؟ اوئے کوئی پتہ نہیں، میں ہݨ آیا۔ اندھا کیتی ویندا، سپیشل کار، ڈرائیور ماریے سپیڈ، اندھے آکھے استاد جی روکے۔ اوئے کیوں؟ اوئے میں چلیندا، اوئے تیݙی دید کائنی متاں مارے۔ اوئے اوئے بچیندی، میکوں تے راہ دا چس چاوݨ ݙے، اوئے تے مریندی۔ 2010 اچ آ ڳئن بی بی سی لندن دے نمائندے ساݙے علاقے نی، انٹرویو او گھندے ہن۔ ہر بندہ ݙیندا انٹرویو، جیویں کہیں دے عقل اچ ڳالھ آندی ہئی۔ میݙا وارا آ ڳئے، کیا ناں ہے جی تہاݙے؟ میں جی میرا ناں مرید حسین ہے۔ آپ روڈ توں مطمئن ہو؟ میں جتھوں چڑھدوں میں لہندوں، پہلے الٹرا ساؤنڈ کرویندوں، کیڑھے پرزے کوں ڈیفیکٹ تھی ڳئے۔ اچھا، آکھیس استادیں کولوں مطمئن ہو؟ ٻال متھے تے آ ڳئے، ناں نہیں لکھ سڳدے، استاد رقبے مٹے کیتی کھڑے۔ اچھا، ڈاکٹر کولوں مطمئن ہو؟ ٻال بیمار تھئے، تھاٻیں تے چائی ڳیوں، سݙیندے رہ ڳیوں، ٻال the death تھی ڳئی ہے، کمرے دے ٻاہر نہیں، اللہ ڄاݨدے کیا پیا کریندا ہا۔ اچھا، ناظم کولوں مطمئن ہو؟ عشر زکوٰۃ ہنائیں کوں ݙیندے جنہیں دیاں عورتاں میں کہ شیمپو نال دھندین۔ اچھا، اتھوں لتھے تے ولا پولیس دے موضوع تے ول آئے۔ پولیس کولوں مطمئن ہو؟ میں اللہ دی رضا نال ساݙی فوتگی تھیوے، جے 5000 نہ گھنن دفناوݨ نہیں ݙیندے۔ پیر سئیں نال دعوت تے لنگھیوں، 10، 15 گھوڑے ہن، اڳوں پیر سئیں، باقی پچھوں کڑبٹ کڑبٹ ہے گھوڑے دی۔ پہنچوں میں ݙٹھے وگھے کراس لڳی پئی ہے، کرویں صف لڳی لاتی ہے۔ سیراݨی دی منڈی ہے۔ ݙو پہاروں چھلیندے کھڑن، گھڑدے پتلامے چمکدے کھڑن۔ ٻہندے ڳیوں جیویں جیویں سیٹ آئی ہے۔ پیر سئیں بزرگ ہن، ستے نندر آ ڳئی نے۔ ایویں جاڳ تھئی نے، گھنٹے ݙو دے بعد عینک لائی نے، عینک پھیری نے، ابا مرید حسین ہی؟ میں جی ہا سئیں۔ آویں ہا لنگے کوں زور ݙے، میں گھوڑی دی لوڈ کھا ڳئی ہے، میں کوسٹر تے آیا تھی، میں کہ میں تے گھوڑی تے آیا۔ اے توں کیوں ساݙا ہن گھر اساں کھڑے زور جیوں تھئی وئی۔ ݙو نوجوان کھڑے ہن، میں گیڑا باہر تے ہوئے۔ آ پیر سئیں کوں مروڑے نے، ہک میں اپݨے اتے لا ݙتے۔ میں کائنی آکھیا اوکوں بس کر۔ ݙو راتیں ٹکی او جوان کائنی ول آیا۔ میں جیویں ٹردا پھردا ودا، میں وستی ݙو دید ماری ہے، میں ݙٹھے کوئی جوان ہے، کندھی کوں چھاتی پا لک ویندے، شاید میکوں ݙیہدا ودا۔ میری تھئی ہے جوال ڳئے میری۔ زمیندار آ، ہک سکرات لڳی پئی ہے، ݙاڈھا جھکا ہا تے ایویں انگل کیتی اس۔ انہیں کوئی مݙی ݙسیندے۔ ہووے تے میری ایکڑ وگھا ویچو۔ ایکڑ وگھا ویچ چاتی ڳن ملتان، میڈی کیئر جھلیے نے 10، 20 آڑے نروا تھئے گھر گھن آئن۔ جی میری جو انگل کریندا ہاویں کیا ہا؟ اوہ ڄموں تلے دیگ وے سونے دی۔ کائیاں چاتیاں جٹ ڳن، غریب ہی ݙیہدے کھڑے ہن، دیگ نکل آئی ہے سونے دی۔ اے غریب مہینے ݙیڈھ دے بعد بیمار تھئے، ݙاڈھا جھکا ہا، انگلیں ݙو کیتن۔ انہیں آکھیا فلانا خان بیمار جا، انگل ہک کیتی آ تے ݙو کریندے، ہووے تے علاج کرو۔ ہن میرے جٹ گیندیاں وک ڳن، ٹرنگ وک ڳن، کھٹڑے وک ڳن، تلے سمݨ پئے ڳن۔ جوان کوں چوا ڳن۔ 10، 20 اڑے جھلیے نے ہسپتال، نروا تھئے گھر گھن آئے، جی میری جو ݙو انگلیں کریندا ہاویں کیا ہا؟ اوئے میں تاں سگریٹ منگدا پیا ہم۔ تاں کہاڑے چاہیے۔ جے توں نہیں جھلیندے نے، ہک ݙو چھوہریں سوٹیاں مار گھدے۔ انہیں ساکوں تلے ٹنڈݨ کھاتی ودن، توں آہدا دی میں سگریٹ منگدا پیا ہم۔ میں ہوٹل تے روٹی پیا کھاندم، کتا آ تے مینوں تاڑ ٻیٹھے، میں جیلے ݙیکھاں تاڑی ٻیٹھے۔ میں کیا تاڑی ٻیٹھی، آلو کھاندی تے میں نال رل آ، ایݙوں گوشت کھاویں پروں سیٹھ ٻیٹھے نی۔ ہݨ انہاں رل ونڄ۔ میرا ہک سنگتی ہا، میں پچھے کتا کیوں رکھی پیا؟ آکھے رچھ دا ہے۔ میں ݙکھایا ہئی رچھ تے۔ آکھے جی رچھ والے کوں سݙ آیا 400 روپیہ ݙے تے، میں جو کتے گھروں کڈھ آیا، کتے دی دید پئی ہے رچھ تے، کتے پچھوں تے زور لائے۔ میں آکھیا نموز گلو رے ذرا اڳوں تے کر آ۔ اڳوں تے جو رچھ کوں کر آئے، کتے ماری ہے سٹ، ڳچی جو کڈھویندا ڳیا۔ میں فقیر کوں آکھیا ونڄ پتہ ہے کݙݨ اندے، ولدے نہیں ولدا۔ کتا چار ݙیہاڑے کائنی آیا۔ چوتھے ݙیہاڑے میکوں شہر کم تھئے، میں جو شہر ویندا پیا ہمی۔ میں ݙٹھے ہوٹل اچوں نکتھاں تے اندھا 100 دی سپیڈ تے پئے۔ ایویں میرے پیریں دے دا ہن کیتے، میں آکھے جو اکھ پاتی ہے میکوں پیا آہدے، ہک تے چئوں ݙیہاڑیں دا بل چھٹے سو جا ہنیاݨے دے ہوٹل تے پئے رہندوں۔ ݙوجھا اے ݙسو رچھے آلیاں چدکیاں ہن جا گھر ڄلوں پئے۔ گھر جو آکھے دا ہک ٻی کتی ہئی وی آئی پی، نکے گلر ہوں وݙے کتے کوں بھونکدے ہن۔ میں جو وݙے کتے کوں آکھے جو اکھ پاتی ہے، میکوں پیا آہدے ساݙی ایہا قدر ہے، چھوہریں کنوں پٹکیاں کھڑا لویندی ہے۔ 10، 15 جوان ہن ساݙے علاقے دے، ڳئن پیشی تے، ہکے کیس وار ہن۔ ہک جیڑھا پہلے ڳئن، ملتان دی پیشی ہے، ٹردے پھردے ودن عصر مغرب دے نیڑے۔ سویلے کوں پیشی ہے۔ جوان آ ڳئے، اوں ݙٹھے جوان دے وݙے پٹکے ہن، قداور، مچھاں میری جوان ڈیزائن دے ہن۔ او آہدی خیرات ہے اللہ دے ناں دی، یا کھادی ویسو۔ اے اڑہیں رک کیتے نے۔ ایویں جتیاں لہا تے ٻہݨ پن تنگے وچھے پیا نوں، آہدی ہک منٹ گھوڑا کڈھا گھدا ہے۔ او شاید اندروں گھوڑا مویا پیا ہا، ݙنے ݙتی کھڑا ہا۔ اے تاں جوان ہن کوسٹر، انہیں ݙنے کوں مونڈھا چا ݙتے۔ ٻاہروں ایویں جوں ہی نکتے نوں کنڈا چا ݙتے اندروں۔ جتھاں رکھن گھوڑا، او آکھن، "چاؤ، چاؤ، چاؤ، چاؤ۔" بعد ایویں گپلا چاون، مسیت تک ونڄن ڈگ، "چاؤ، چاؤ۔" پنج ݙیہاڑے گھوڑا چاتی ودے رہ ڳئے، ملتان ہی مکے دا گھوڑا رکھن کیتے ہی۔ پیشی ڳئی، ٻی پیشی تے جو ڳئے، 22، 22 سال آئے نے۔ اوویں تے ڳلیندی ہے کس۔ اندھے ہن چار بھرا، گݙا ہئی انہیں کنے لاسن ستھری ݙو، ہک ݙیہاڑے شاپنگ تے ویندے ہن ݙو ٻئے ݙیہاڑے۔ ہا با ݙیکھ، اندھے کوں کوئی شے کائنی ضرورت۔ گݙا چوریں ٻدھ گھدی، اس ویلے بھرا مشورہ پئے کرن، کتے چویندے جا پیرو واڈھی۔ وݙا اندھا جیڑھا اوں میں رمل مریندا، آپ ڳلیندا۔ اوں اکھیں نوچن، 5 منٹ دے بعد اوں اکھیں کھولین، اوں گݙا جیڑھا ٻدھ کے سر تے رومال اس۔ ݙوجھا ٻیٹھا ہوئے چولا گھیرے دار اس۔ تریجھا ٻیٹھا ہوئے جتی بخے دار اس۔ چوتھا ٻیٹھا ہوئے ناں اللہ یار اس۔ ڳولو گݙا اللہ یار کنے ملی۔ چپ کیتی، ڈانگڑیاں کھڑکیندے ودن۔ مغرب دے نیڑے تیڑے ہک دکان والے سݙ ماریا، "آ اللہ یارا، کھل دی ٻوری چا، میں دکان بند کریندا، اے بک ڳئے اندھے۔ گݙا تائیں کنے ادا۔" ایہ لوڑ ماری کھڑے ہن، زمیندار آ ڳئے، "کیا ڳالھ ہے؟" ایہو حال ݙتے نے۔ زمیندار آکھے، "تساں پہلے پکائی ودے ہوسو۔ اے بخے دار تے گھیرے دار۔" انہیں توں پچھ، جیڑھی شے پچھدی۔ زمیندار کپڑے اچ انار لکا ٻیٹھے۔ پچھو، اے کیا ہے؟ وݙا اندھا جیڑھا اوئے جیڑھی شے ہے ساہدار۔ ݙوجھا ٻیٹھا اوئے ساہدار ہے تاں ہے کھلڑدار۔ تریجھا ٻیٹھا اوئے جے کھلڑدار ہے تاں ہے داݨے دار۔ چوتھا ٻیٹھا ہوئے داݨے دار ہے تاں ہے انار۔ زمیندار کھڑا ہوئے گݙا ݙے اللہ یار۔ گݙا تیرے اتے بݨ ڳیا دا آکھیس۔ زمیندار ایویں گݙا ولوا ڳئے۔ گݙا دے جو چڑھے تریں جہیں تے سختی آ ویندی ہے، ڄنگھیں تے، زبان تے، تے میں تے۔ اے ترائے چیزاں عذاب وچ ہوندیاں۔ اساں تے نہال ہوں گݙا رکھی کھڑوں میری۔ میں کنے ہے گݙا ہئی برسیناں مک ڳیا، میں بھوں رکھاں نہ کھاوے۔ میکوں شوق ہووے گݙا نال۔ میں جیرلے ولاں ٹوکری کائنی چلی پئی۔ او برچاٹے کیتی کھڑی ہئی، بھوں کتھاں کھاوے۔ نال ہک میلہ لڳدا ہا، میں میلے تے ڳیا، میں نکڑے ٻال ساویاں پیلیاں عینکاں پئے گھندن۔ میں ہک ساوی پیج عینک گھدی آیا، ایہا پلاسٹک آلی۔ میں آن تے متھا ٹک تے اکھیں دے گݙا کوں ٹک ݙتی ہے۔ میں اے ٹوکری رکھی ہے بھوں دی، ایویں کیتے ٹوکا سمجھ پی ڳئی۔ میں سویل دا رکھی کھڑی ہے۔ میں گھوڑی تے ویندا پیا ہم پار تے، ٻیڑی پارلی بھر آئی اور ہݨ ٻیٹھوں پور کٹھا ہے۔ کہیں ویلے کو آکھے نے ٻیڑی آ ڳئی ہے۔ میں جو سری چا تے ݙٹھے، میں نری پولیس ہے، کالے ٹوپیں دی ذات ہے، کالی کلوان ہے، ݙو ملاح ہن جیڑھے چھڑے لڑی مریندے ہن۔ میکوں کھٹکا پئے ڳئے، بھلی ٻیٹ اچ کچے تھݨدار ہووے نال او تاں گھوڑی نیسی۔ میکوں وسواس تے آن، میں کہیں پیر فقیر دی پپلی نہیں ملݨ ݙتی۔ بچا وے علی دا بچڑا۔ جوں ہی ٻیڑی میں آن لڳی ہے، مسیت آنگݨ سدھے بھڄدے ہن گھوڑی دے سر تے۔ میں اٹھی کھڑا۔ سلام علیکم۔ کتھاں باندھی؟ میں جی فاضل پور۔ ایرے کتھاں؟ خیر پور۔ کیا کرݨ؟ میں گھوڑی کوں چھتا کتا پھٹ ڳئے، پلو مراوݨ۔ پرے جھل، پرے جھل۔ پرے جھل۔ گھوڑی دی عادت ہے پھڑکاٹے مرے جن کھڑے۔ گھوڑی جو پھڑکاٹا مرے، منجے ہوا اچ رل ڳئے۔ او بندہ کوئی لال شال چینڈا آپ ہوئے۔ پڑھیے لکھے تے ڈردے نے، اساں بھتو رہوں سوار کوں چٹھا کدی ودوں۔ میں کنوں جوان پچھے، سائیکل موٹر تکھا کیڑھا ہوندے؟ میں جیڑھا مانگوا ہوندے۔ او نہیں ݙیہدا کھڈا کھوڑا، او تے تکھے ونڄے۔ اساں ترائے چار ڄݨے ٻیٹھے ہاسے تے پولیس دا ٹالا آ ڳئے۔ ہاں جی، اے سڑک کتھاں ویندی ہے؟ میں نے کدھے نہیں ویندی پئی ہے۔ ایویں تاڑ تاڑ دے تے کتھاں باندھی؟ میں جی تے تھک پونوں۔ ایویں ݙیہدا پھر یہ ذہنی مریض ہے، پاگل ہے۔ سڑک کیݙے ویندی ہے؟